بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یک برے پدا ما سلمان بلوچ وش اتک کناں شمارا مئے اے مراگش ماہ رمضان ءِ تہا۔ انچو کہ ما گوستگیں بہرا گوشتگا کہ اے بہرا ما شمارا ہمے گپاں گوشاں کہ قرآن ءِ حق و حقوق چی اَں؟ قرآن ءِ حق و حقوق، پنچ حق و حقوق مئے سرا قرآن ءِ۔ اولی، ایمان آرگ قرآن ءِ سرا۔ ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين۔ آئی سرا ہچ شک مبی مارا کہ اے اللہ ءِ کلام اے۔ و ایشی توکا ہمیچو بھی گپ و قصہ و احکام و چیز ہستاں، درائیں چیز حق اَں و راست اَں و اللہ ءِ طرفا چے اَں۔ اے ایمانی اولی حق۔ و دومی حق اے قرآن ءِ مئے سرا ہمشی کہ ایشی ءِ تلاوت کنگ، ایشی ءِ وانگ، ایشی ءِ وانگا گوں سک باز اجر و ثواب اَں۔ انچو کہ حدیث ءِ توکا کیت کہ ایشی ءِ یک حرف ءِ وانگا گوں 10 نیکی رسی۔ اور انسان ءِ دلا ہم سکون رسی، اطمینان رسی۔ اور ہم نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث کہ شمئے توکا شتریں مردم ہمائیں کہ آ قرآن ءَ سکی اور آئی ءَ دگرا سکارینی۔ اللہ اکبر۔ اے ایشی دومی حقوقے۔ اولی ایمان آرگ، دومی تلاوت کنگ۔ و سیمی حق ہمشی قرآن ءِ کہ ایشی ءَ ما بسمجی، سکگ و سمجھگ۔ ایشی ءِ مثال ءَ ما اے ڈول ءَ دیاں کہ تئی یک دوستیں مردمے تئی سرا یک خطے لکھیت و راہ داں۔ ہنچیں زبان ءَ لکھیت کہ تو سرپد نہ بئے۔ تو چے کنے؟ آیا خط ءَ وتی کیسگ ءَ پیچے و ایر کنے؟ یا کباٹ ءَ ایرے کنے کہ تئی دوستیں مردم ءَ خطے راہ داتہ؟ اناں۔ بلکہ تو رئے ہنچیں مردمے پٹے کہ بیا یار منی اے خط ءَ واندے کہ منی دوست ءَ اے خطے راہ داتہ۔ چے گوشگا ایں منا؟ بلوٹا بزاناں۔ اے قرآن مئے شمئے رب ءَ مئے شمئے واسطہ دیم داتا۔ بایدیں ما سکے، بسکے و بزانیں کہ اللہ سبحانہ تعالی مئے واسطہ چے دیم داتا، چے گوشگا ایں، گپ چی اے۔ حالانکہ بازیں مردم گوشاں کہ اے قرآن کہ استے مئے سمجھا نئیت، اے کہ استے مشکلے، حالانکہ اے قرآن ہچ مشکل نئے۔ اللہ سبحانہ تعالی وت گوشی، ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر۔ اے قرآن ما شمئے سرپدی ءِ واسطہ سک آسان بنائینتا۔ ہستے شمئے توکا کسی ایشی ءَ چہ سرپدی بگی؟ افسوس، باز کم مردماں کہ ایشی ءَ چہ سرپدی بگراں۔ چارمی حق ہمشی کہ ایشی قرآن ءِ سرا ایمان آرگا چہ رند، تلاوت کنگا چہ رند، و ایشی سمجھگا چہ رند نی ایشی سرا عمل کنگی اے۔ اے قرآن اتکا نی ایشی مطابق وتی زند گوازینگی اے۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ ہما مردم وتی زندا چہ قرآن مطابق گوازینی، بزاں کہ آ جنت ءِ راہ ءَ روگ ءَ ایں، و ہما مردم کہ قرآن ءَ وتی پشت ءَ یل دنت وتی زند ءَ گوازینی، انچوشے کہ آ پورا جہنم ءِ نیمگا روگ ءَ ایں۔ و پنچمی اور آخری حق اے قرآن ءِ دعوت دیگ۔ تو ایمان آرت، تو تلاوت کو، تو سکیت، تو نی عمل کنگ ءَ ئے، نی تئی کار اے قرآن ءَ دگراں سوج بدے، دگراں ایشی ءِ دعوت بدے، دگراں بگوش کہ اللہ سبحانہ تعالی کئیں، عبادت چون ایں، چی ڈول کنگی، واجہ نبی صلی اللہ علیہ وسلم کئیں، ایشی دعوت دیگ ءِ حق مئے شمئے سر ایں۔ تو اے پنچ قرآن ءِ حق و حقوق اتاں۔ دعا ایں کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا اے حقانی ادا کنگ ءِ توفیق ءَ بداں۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ السلام عليكم ورحمة الله وبركاته۔